السلام عليكم. bonjour les amours. votre coach محمدي فاتن. نحبكم برشا ونتمنى لكم كل خير. اليوم حبيت j'aborde avec vous le sujet de la vulnérabilité. La vulnérabilité شنو معناها un être vulnérable. un être vulnérable en général يا إما يبدأ بطبيعته معناها émotionnellement mou faible. sinon يبدأ إنسان يعني عادي، تنجم تكون شخصيته معتدلة ولا ميم قوية، لكن سويت ان ديسي دان بروش بعد وفاة واحد من الوالديه العبد ولا حد من أقاربه العزيز عليه، suite à une séparation tel qu'un divorce, suite par exemple à un problème financier grave, à la perte d'un travail. الإنسان تولي نفسيته هشة برشا ويولي vulnérable. في الوقت هذاك دونك شنو يصير انه يولي يريد كيما حاجه ثمينه وعريتها. دونك وقت اللي هي معريه معناها اللي كيما تقول انت لا بو برولي باغ اكزومبل، وقت اللي تبدا عندنا لطف اون بو برولي اول حاجه يلزم العبد يغطيها افيك لي كريم ويغطيها افيك ان بونسمون والكل باش ما يتلموش عليها لي ميكروب ويزيدوا على ما بها. Ce qui se passe quand l'être est vulnérable, c'est qu'un prédateur vient, en général صيادة. Ce sont des gens اللي يصطادوا العباد qui sont faibles, qui sont en difficulté, bien sûr pour leur faire du mal. باش يقول لك واحد مسرنته خارجه والاخر يقول له اعطيني شويه للقطوسه. سي ان بو سا معناها عندنا مثل تونسيه جينيال معناها يفسروا كل شيء. دونك باغ اكزومبل انا نعطيكم ان اكزومبل ريال كي ريالمون اللي وجعني برشا. سيتي لو دساني في حكايه الكونفينمون وفينا نحنا وفي خدمتي اللي تعطلت مي سيمينار في كل شيء معناها. سي ليستوار دو فيول دو لا جون في. C'était le 20 mars en fait, خرجت وقت الكونفينمون. Elle était vulnérable parce qu'elle n'est pas de Tunis, donc elle connaît pas les lieux. لقات روحها في بقعة فارغة، لقات روحها خايفة قريب المغرب، الدنيا بدات تظلم شوية، مزروبة تحب تمشي للستاسيون دو لواج والحكاية الكل نعرفوها باش تاخد سون اوردي et tout. Et là quand elle était vulnérable وخافت elle a eu recours الأول ناس عرضوها. Donc c'était ça le déclenchement du drame. معناها لقات زوز بندية مرأة سي اون نوز دير مرأة ومعها سون بوندي ولا حكاية كركروها اي لون فيولي ورست لها مسكينة معناها باغاليزي وربي يشفيها. سي با سا لو سوجي. لو سوجي حبيت نقول لكم وقت اللي تبداو vulnérable vaut mieux ne pas entrer en relation avec des gens que vous connaissez pas. Et encore تدخلوا مع ناس، تدخلوا في علاقات مع ناس اللي تعرفوهم واللي عندكم ثقة فيهم، اللي معناها باش يوصلوكم البر الأمان. حتى راهو نعطيك معناها حتى كي تبدا عندك une maladie, un peu de fièvre, quand tu es fatigué, dans une période de stress, dans un conflit conjugal, vaut mieux تقعد زين تحاول معناها avec tes propres moyens. tu as recours انا نقول الام معناها ولا ان بسيكياتر ولا ان بسيكولوج، ولا واني مش في ثقافتنا برشا الناس يخافوا من البسيكياتر والبسيكولوج. اي بورتون معناها ينجم يوصلك البر الامان بسلام، وما تدخلوش في علاقات اللي تنجم تزيد على ما بيكم. Voilà, donc le conseil du jour, quand vous êtes vulnérable, s'il vous plaît, faites attention. D'abord, ما تحكيوش على الفيبل متاعكم. Ne laissez pas voir معناها ce que vous sentez aux autres et ayez recours aux gens de confiance tels que votre maman ou un psy. Je vous aime beaucoup. ربي بقى علينا ستر الناس الكل. Excellente journée, à très bientôt.